शेख हबीब शेख मुजम्मिल को कि वो आए और खुतबा पेश करें। खुतबा निका पेश किया जा रहा है। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न सय्यिदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहन्नास इत्तक़ू रब्बकुम अल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदह व ख़लक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाहा अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाहा काना अलैकुम रक़ीबा। وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن لم يعمل بسنتي فليس مني وتزوجوا فإني مكاثر بكم الأمم. وقال عليه الصلاة والسلام يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. अब इनके बाद हम दावत देते हैं शेख अबू शरीफ इब्न अहमद को कि वह आए और खुतबा पेश करें। الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونحن له مسلمون. ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله الذي بشر به المرسلون صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فيا أيها الناس عليكم بالسنة فإن السنة تهدي إلى الإطاعة ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. وإياكم والبدعة فإن البدعة تهدي إلى المعصية ومن يعص الله ورسوله فقد ضل ضربا. واعلموا أن رسول الله صلى الله عليه وسلم قال أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. अब इनके बाद हम मुज़ाहिर नंबर 11 मोहम्मद अबू बकर इब्न अब्दुल मजीद को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। खुतबा ईदुल अज़हा पेश किया जा रहा है। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलल कअबतल हराम क़ियामन लिन्नासि व अमना। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। وجعل الحج والعمرة للنجاة عونا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا عدل. الله أكبر
وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله الذي سيد بني عدنان. وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله الذي لا نبي بعده أصلا. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله الطاهرين وأصحابه وأتباعه الذين نالوا بصحبته فضلا. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد، فيا معشر الإخوان، توبوا إلى الله واستغفروه من كل عصيان. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وبادروا في أداء ما وجب عليكم في هذا اليوم من صلاة العيد ثم تضحية الحيوان، وهي واجبة على كل مسلم مكلف مالك نصاب، من الشاة والإبل والبقر الذي مضى عليه الحولان، ولا تجزي العجفاء ولا العرجاء وغيرهما مما فيها عيب أو نقصان. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقد قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله، ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شعرة حسنة. قالوا: فما الصوف فيها يا رسول الله؟ قال: بكل شعرة من الصوف حسنة. وقال عليه الصلاة والسلام: من وجد ساعة لأن يضحي فلم يضحي فلا يحضر مصلانا. أعوذ بالله من الشيطان الرجيم. فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها، إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم، إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. माशाअल्लाह। अब इनके बाद हम मोहम्मद तहलील ख़ान, इमरान ख़ान मुताल्लिक़ ख़ुसूस अव्वल को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। खुतबे ईदुल फित्र। अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। الحمد لله المنعم الأكبر، وفى الأجور وبث السرور بيوم عيد منور. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهر. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد، فيا معشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم: إن لقوم عيدا وهذا عيدنا. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. فاشكروا الله تعالى فيه بأداء صدقة الفطر، فإنها واجبة على مالك نساب عن نفسه وطفله الصغير نصف صاع من حنطة وصاع من تمر أو شعير. الله أكبر، لا إله إلا الله والله أكبر ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستاكوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل الصلاة من تمر أو شيئا حلوا، واسمعوا إلى صلاة العيد وكبروا في الطريق سرا، واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين. الله أكبر،
لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. माशाअल्लाह। इनके बाद हम मुसाहिम नंबर 24 फैज़ुर रहमान इब्न अब्दुल रऊफ़ खुसूसी अव्वल को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। ईद उल फित्र। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल मुनअमिल अकबर वफ़्फ़ल उजूर वबस्स अस्सुरूर बियौम ईद मुनव्वर। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد فيا معشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. فاشكروا الله تعالى فيه بأداء صدقة الفطر فإنها واجبة على مالك نصاب عن نفسه وطفله الصغير نصف صاع من حنطة وصاعا من تمر أو شعير. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستاكوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل الصلاة من تمر أو شيئا حلوا واسعوا إلى صلاة العيد وكبروا في الطريق سرا واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. अब इनके बाद हम मुसाहिब नंबर 12 मोहम्मद बिलाल इब्न अब्दुल गफूर मुतअल्लिक़ खुसूसी दुआओं को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। खुतबा निकाह। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना। من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق
تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن لم يعمل بسنتي فليس مني وتزوجوا فإني مكاثر بكم الأمم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج، ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم، إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. अब इनके बाद हम मुसाहिब नंबर 18 शेख कैफ शेख अब्दुल करीम को दावत देते हैं कि वो आए और खुतबा पेश किया जा रहा है। الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن لم يعمل بسنتي فليس مني وتزوجوا فإني مكاثر بكم الأمم. وعن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن عدم النكاح بركة أيسره مؤونة. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم، إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم رب حليم. माशाअल्लाह। अब इनके बाद हम अबू बकर ख़ान अब्दुल सत्तार ख़ान मुतअल्लिक़ आलिया उला को दावत देते हैं कि वो आए और खुतबा पेश करें। खुतबा ईदुल फित्र। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल मुनइमिल अकबर वफ़ल उजूर वबत्त अस्सुरूर बियौम ईद मुनव्वर। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहुल मुल्कुल अकबर। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। أشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد، فيا معشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. فاشكروا الله تعالى فيه بأداء صدقة الفطر، فإنها واجبة على مالك نصاب على مالك نصاب نصف صاع من حنطة ونصف
صاعا من تمر أو شعير. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. अब इनके बाद हम मुसाहिब नंबर 5 शेख अफ़ान शेख यूसुफ मुतअल्लिम खुसूसी सुवम को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। खुतबे जुमे उला पेश किया जा रहा है। अल्हम्दुलिल्लाह الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نديدا. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي ولد مجيدا وتوفي حميدا. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعه رشيدا. أما بعد، فيا معشر الإخوان، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة، وقال فيه: إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا، وختم به النبوة والرسالة. فقال رسول الله صلى الله عليه وسلم: فضلت على الأنبياء ب6: أعطيت جوامع الكلم، ونصرت بالرعب، وأحلت لي الغنائم، وجعلت لي الأرض مسجدا وطهورا، وأرسلت إلى الخلق كافة، وختم بي النبيون. وقال النبي صلى الله عليه وسلم: إنه سيكون في أمتي كذابون 30، وفي رواية دجالون كذابون قريبا من 30 كلهم، يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي. قال الله تبارك وتعالى في محكم تنزيله: أعوذ بالله من الشيطان الرجيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. أقول قولي هذا فأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم ورب حليم. माशाअल्लाह। अब इनके बाद हम शेख रेहान इब्न रफ़ीक मुतअल्लिम खुसूसी दुआओं को दावत देते हैं कि वह आए और खुतबा पेश करें। खुतबे उला। अल्हम्दुलिल्लाह الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونحن له مسلمون. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي بشر به المرسلون، صلى الله عليه وعلى آله وأصحابه الذين فازوا كلهم أجمعون. أما بعد، فيا أيها الناس عليكم بالسنة، فإن السنة تهدي إلى الإطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. وإياكم والبدعة، فإن البدعة تهدي إلى المعصية، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. واعلموا أن رسول الله صلى الله عليه وسلم قال: أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل بدعة ضلالة. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. मुसाहिब नंबर
23 अब्दुल मलिक इब्न अब्दुल खालिक। वो आए और खुतबा पेश करें। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल लज़ी ख़लक़कुम मिन नफ्सिन वाहिदतिन व ख़लक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही व ला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्निकाह मिन सुन्नती वक़ाल फमन रग़िब अन सुन्नती फ़लैस मिन्नी। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम अद्दुनिया कुल्लुहा मताअ व खैरु मताअid दुनिया अल-मरअतुस सालिहा। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्न अअज़मन निकाहि बरकतन ऐसरुहु मऊना। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम तज़व्वजुल वदूदल वलूद फ़इन्नी उबाही बिकुमुल उमम। बारकल्लाहु लना व लकुम फ़िल क़ुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति वज़्ज़िक्रिल हकीम। इन्नहु तआला जव्वादुन करीमुम मलिकुम बर्रुर रऊफ़ुर रहीम व रब्बुल हलीम। अब इनके बाद हम मुसाहिब नंबर 20 शेख अबूज़र शेख अहमद मुतअल्लिम खुसूसी अव्वल को दावत देते हैं कि वो आए और खुतबा पेश करें। पढ़ा जा रहा। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलल कअबतल हराम क़ियामन लिन्नासि व अमना। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द वजअलल हज्ज वल उम्रता लिन्नजाति औना। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु अल्लज़ी ला नबिय्य बअदहु असला। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله الذي لا نبي بعده أسلم. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه الذين نالوا بصحبته فضلا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد فيا معشر الإخوان توبوا إلى الله واستغفروه من كل عصيان. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وبادروا في أداء ما وجب عليكم في هذا اليوم من صلاة العيد ثم تضحية الحيوان، وهي واجبة على كل مسلم مكلف مالك نصاب من الشاة والإبل والبقر الذي مضى عليه الحولان، ولا تجزي العجفاب ولا العرجاب وغيرهما مما فيها عيب أو نقصان. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وقد قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم.
قالوا فما لنا فيها يا رسول الله؟ قال بكل شعرة حسنة. قالوا فما الصوف فيها يا رسول الله؟ قال بكل شعرة من الصوف حسنة. وقال عليه الصلاة والسلام من وجد ساعة لأن يضحي فلم يضحي فلا يحضر مصلانا. أعوذ بالله من الشيطان الرجيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. माशाअल्लाह। अब इनके बाद हम मुसाहिब नंबर 10 शेख अब्दुल्ला इब्न मुबीन को दावत देते हैं कि वह आए और ख़ुतबा पेश करें। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल मुनइमिल अकबर वफ़्फ़ल उजूर व बस्स सुरूर बियौम ईद मुनव्वर। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहुल मलिकुल अकबर। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر। الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه ومن زكى نفسه وطهر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد فيا معشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. فاشكروا الله تعالى فيه بأداء صدقة الفطر فإنها واجبة على مالك نساب عن نفسه وطفله الصغير نصف صاع من حنطة وصاعا من تمر أو شعير. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستاكوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل الصلاة من تمر أو شعير واسعوا إلى صلاة العيد وكبروا في الطريق سرا واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب غفور حليم. माशाअल्लाह। इसके बाद मैं मुसाहिब नंबर 7 मुआज़ खान इब्न हाफिज़ सुल्तान खान साहब को दावत देता हूँ जो आए और ख़ुतबा पेश करें। खुतबा ईदुल अज़हा। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलल कअबतल बैतल हराम क़ियामन लिन्नास व अमना वजअलल हज्ज वल उम्रत लिन्नजाति औना। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु वला अदला। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي لا نبي بعده أصلا
अल्लाह अकबर, अल्लाह अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाह अकबर वलिल्लाहिल हम्द। सल्लल्लाहु अलैहि व अला आलिहि अत्ताहिरीन व अस्हाबिहि व अतबाइहि अल्लज़ीना नालू बिसुहबतिहि फ़ज़ला। अल्लाह अकबर, अल्लाह अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाह अकबर वलिल्लाहिल हम्द। अम्मा बअद, फ़या मअशरल इख़वान, तूबू इलल्लाहि वस्तग़फ़िरूहु मिन कुल्लि इस्यान। अल्लाह अकबर, अल्लाह अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाह अकबर वलिल्लाहिल हम्द। वबादिरू बिअदाई मा वजब अलैकुम फ़ी हाज़ल यौम मिन सलातिल ईद थुम्मा तज़हियतिल हयवान वहिय वाजिबतुन अला कुल्लि मुस्लिमिन मुकल्लफिन मालिक निसाब मिन अश्शाति वल इबिल वल बक़र अल्लज़ी मज़ा अलैहिल हौलान वला तुजज़िल अजफ़ाउ वलल अरजाउ वग़ैरुहुमा मिम्मा फ़ीहा ऐबुन औ नुक़सान। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अन ज़ैद इब्न अर्क़म रज़ियल्लाहु अन्हु क़ाल अस्हाबु रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम या रसूलल्लाह मा हाज़िहिल अज़ाहिय्यु क़ाल सुन्नतु अबीकुम इब्राहीम क़ालू फ़मा लना फ़ीहा या रसूलल्लाह क़ाल बिकुल्लि शअरतिन हसनह क़ाल फ़मस्सूफ़ु फ़ीहा फ़मस्सूफ़ु या रसूलल्लाह क़ाल बिकुल्लि शअरतिन मिनस्सूफ़ि हसनह। क़ाल अलैहिस्सलातु वस्सलाम मन वुजिद साअतन फ़लम युज़हि मन वुजिद साअतन लिअन युज़हिय फ़लम युज़हि फ़ला यहज़ुर मुसल्लाना। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। लन यनालल्लाह लुहूमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु अत्तक़वा मिनकुम कज़ालिक सख़्ख़रहा लकुम लितुकब्बिरुल्लाह अला मा हदाकुम व लअल्लकुम तशकुरून। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। बारकल्लाहु लना व लकुम फ़िल क़ुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति वज़्ज़िक्रिल हकीम। इन्नहु तआला जव्वादुन करीमुन मलिकुन बर्रुर रऊफ़ुर रहीम व रब्बुल हलीम। माशाअल्लाह। इसके बाद मुसाहिब नंबर 9 सैयद मुज़म्मिल अली, सैयद सदर अली मुताल्लिक़ खुसूसी सुबह को दावत देते हैं कि वह आए और ख़ुतबा पेश करें। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अरसल रसूलहु बिलहुदा व दीनिल हक़्क़ लियुज़हिरहु अलद्दीनि कुल्लिहि वलौ करिहल काफ़िरून। अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लह वअशहदु अन्न सय्यिदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु वसल्लल्लाहु अलैहि व अला आलिहि व अस्हाबिहि अल्लज़ीना फ़ाज़ू कुल्लुहुम अजमऊन। अम्मा बअदु फ़या अय्युहन नासु अलैकुम बिस्सुन्नह फ़इन्न अस्सुन्नता तहदी इलल इताअह व मन अताअ अल्लाह व रसूलहु फ़क़द रशद वहतदा व इय्याकुम वल बिदअह फ़इन्न अल बिदअत तहदी इलल मअसियह व मन यअसि अल्लाह व रसूलहु फ़क़द ضل वग़वा। वाअलमू अन्न रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल फ़इन्न ख़ैरल हदीस किताबुल्लाह व ख़ैरुल हदी हदी मुहम्मद व शर्रुल उमूरि मुहदसातुहा व कुल्लु बिदअतिन ضलालह व कुल्लु ضलालतिन फिन्नार। व क़ाल तआला फ़ी मुहकम तंज़ील अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व मन युशाक़िक़िर रसूल मिन बअदि मा तबय्यन लहुल हुदा व यत्तबि' ग़ैर सबीलिल मुअमिनीन नुवल्लिहि मा तवल्ला व नुस्लिहि जहन्नम व साअत मसीरा। बारकल्लाहु लना व लकुम फ़िल क़ुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति वज़्ज़िक्रिल हकीम। इन्नहु तआला जव्वादुन करीमुन मलिकुन बर्रुर रऊफ़ुर रहीम व रब्बुल हलीम। माशाअल्लाह। अब इनके बाद हम मुसाहिब नंबर 14 शेख फ़ुरक़ान शेख उस्मान मुतअल्लिम खुसूसी दुआम को दावत देते हैं कि वाए और ख़ुतबा पेश करें। खुतबा ईद
الفطر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الحمد لله المنعم الأكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الحمد لله المنعم الأكبر وفى الأجور وبث السرور بيوم عيد منور الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه ومن زكى نفسه وطهر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد أما بعد فيا معشر الإخوان إن لكل قوم عيدا وهذا عيدنا الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد فاشكروا الله تعالى فيه بأداء صدقة الفطر فإنها واجبة على مالك نصاب نصف صاع من حنطة وصاع من تمر أو شعير الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد واستحب لكم أن اغتسلوا واستاكوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل صلاة من تمر أو شيئا حلوا الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد واسعوا إلى صلاة العيد وكبروا في الطريق سرا الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد أعوذ بالله من الشيطان الرجيم يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم माशाअल्लाह। अब इनके बाद हम इस बज़्म के आखिरी मुसाहिम नंबर 15 शेख ज़ाहिद शेख रईस मुतअल्लिम खुसूसी दुआओं को दावत देते हैं कि वो आए और ख़ुतबा पेश करें। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलाम अला सय्यिदिना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन अम्मा बाद क़ाल अल्लाहु तआला فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. إن هذه الآية الكريمة التي تلوتها أمامكم الآن تدل دلالة واضحة على أن المسلمين يجب عليهم أن يشكلوا فئة خاصة تأمر الناس بالأمور الصالحات والخيرات وتنهاهم عن الفواحش والمنكرات، وهذا هو مقصود حياة هذه الأمة، كما قال تعالى في شأن هذه الأمة: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله، ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. وقد ذكر الله تبارك وتعالى الآمرين بالمعروف والناهين عن المنكر في معرض المدح والثناء، فقال: التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين.
إن الأمر بالمعروف والنهي عن المنكر هو لازم على كل فرد من أفراد هذه الأمة، وإنه من مقتضيات الإيمان كما جاء في الحديث. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، وإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.